کاران ہنچویں کاران۔ ہمے موتر ءَ، ہمے ملک ءَ من تورینو سودائی کنو روچ گوازینو۔ شما ہمشی ہم نہ ہیلی۔ شی ہمراہی مسافرتی وسیلہ ای نہ۔ تو مارا 10 بر ہمے شگان بجن دگہ۔ بابا حالی بدے۔ ما گوشن کہ تو بجن روشن بی دگہ۔ تر دل نبی۔ وای، وای، یک ساعت۔ بچا، وشیں مردم دنیا موچه۔ ما گوشیم برو، آی پدکایه۔ بره! زانو شمی ناکو ماشینه۔ بچه شما چونین پد چار وری؟ آڑے، من ایلی تہنکارے، تہنکار کرے چو بازگ بی۔ باید حال بدے شہدار ریموترکا۔ سنگت یون درگتا چونے سنگت۔ گوشانتی واجہ شاہنواز۔ اوہ، ندر پہ حاجی شاہنواز۔ بیا یوڑے، بیا اے سر ثواب من سوار بی گاڑی بچار چونی تاچینی۔ بیا ندرو۔ من شمار بل 100 بر گوشتہ راہ پہ ہمراہ وش ندرو۔ ما مہرے دینے منوے کہ ما ہمراہل نہ۔ شی و دویدان وا۔ من زاناں حالا منی وسر کہ من ناکو ماشین نشی۔ بیا۔ بچہ، تو کہ پہ کوری ہری منتگتے، برو ملکا۔ ای ماشین کئیگیں؟ کئیرت پد گل و گلاب کو۔ شمبو، شمبو، برے ماشین یارتے، بچے برے۔ او، بچے تی سورا بچے لوان چے گنو کی ماشین۔ بل مارا تو۔ گوشو ماشین کئیگیں؟ ڈولی سر با مدے۔ ماشین کئیگیں؟ ماشین مشمے گے ندرو۔ ما ہمو وشتاتگ تو سر رش مزانی من دل گشمائیں۔ من نبری۔ شیعہ بندہ خدا من ڈیک داد کہ مگو مار بر زر آباد۔ انچو وش مردمی ول بیلا نام تو واجہ شہنواز چه وشتاته۔ برے۔ ماشین ہم برو زرآباد، بلے تو نہ روئے۔ تو وت شہدور روئے ملکا، زانتیت؟ برے بچہ۔ او، شہدور جان۔ باز منتوار۔ کیپان بزو بیا۔ واش۔ تئی دا مال رسین دگہ۔ بزو ساکن رے۔ من حرامک من بیاؤں۔ نہ، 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 نہ۔ شگہ من یارت من سنگت شابل من نبری۔ چون مردم شد۔ بچہ بیا کہ زو۔ زو بیا دگہ۔ یا اللہ۔ السلام علیکم۔ منتوار ہیں۔ دنیا، دنیا پیدا نہ ہوشتی۔ موری پادشاہی یک روچے۔ تو منتوار مبوتین، تو یک نیمی ڈابوکی بنزین من بداتی، من دل وش بو۔ بلے دنیا پیدا نہ مانیت۔ شر بابا، برو۔ شر میر گوہرام، شر داسی ما دوستا۔ تئی خیالا ما ہنی پہ تو چہ کاری بکنیں؟ واجہ باران، اگہ تو منی براتیت پکاریں، گوانک بجن شامبلا۔ کہ دودا برتارینی۔ پچے ای بدنامی تہا شامبل پاد ہور منی۔ زن آتی چوک ننوکے چٹوکی دپا بیتا، لانکو گپتا زورتی شتا۔ پادان واشتا تی چوک، واد بیتے۔ پچے شما دگران تہمت جنے؟ گوہرام، تو چہ کجا زانے کہ تی چوک گون شامبل انت؟ پدا شامبل آئیگی پہ زور برتا؟ الم شامبل برتا شاہی۔ من دودا گوشت، ای چاکر اگہ منی برات سانگ بندی تو خراب کنے، من ترا کشاں۔ ایشی منی قول ایں۔ او من گوہرام آں۔ منی خبر یکے۔ بچا دودا دوشی قول قرار گپ ترانا کہ جتگاں شما، بلکہ آ درستاں اشکتگاں و معلوم ایں۔ مطلب زانتگاں۔ آ نہ لوٹیت کہ سانگ بندی بکنت، زامت بیداں۔ شتہ۔ مئی چہ قصور اش توکا؟ باران جان، ہنی دو سئے چاکرے ما گند نند کتہ گوں برات۔ شمبل آتکہ و دودای گوات برتہ۔ تو وت زانے شی بدنامی مزنی۔ من وت ہشکت لالے۔ دوشی شمبل پہ دودای زنگ جت۔ گوانکی جت گوشتی کہ بلے زرآباد نامی گے، روک نامی گے۔ تو وت زانے منی بدنامی سوالیں۔ اے، یا اللہ، نزانوں شمبل کدی ٹوہ بیتے۔ تر چکار دگری چوکانی مردمے؟ پچی دودا گوات ببرے، ایشی رپیم بکنے؟ بچا گوہرام، ما تو نی پیر بیتے، می ریشان سپیتا، عمر می تمام بیتا۔ دوشیگیں نند گندا تئی گوں تی براتء، تی چوکا مطلب اشکتگا، مطلب زانتگا۔ آ نہ لوٹیت کہ سانگ بندی بکن، زامات بی پہ تی چوکا۔ زور زبردستی نہ بیتے۔ و پدا شے کہ شمبلا آئی لنکو گپتا برتگی، ای ننوکی آئی بڈی کتا برتگی، پادان وا شتا، پادان وا بیاتے۔ تو چیا می سر انچو سختی کنگا ئے؟ باران، تو مزنیں مردمی ئے۔ ای گپ تو وت زانئے۔ مردمی کہ قول قراری کتہ، اگر بہ بجی چی بی؟ و ہنی تو زانئے کہ شمبل یہتہ و دودا زورتہ و رپتہ۔ ادا من گرپتار باں۔ من بدنام باں، من سیل باں۔ مئی گناہ چی؟ ناکو۔ باران، ترا کارے پہ منی چوکے دلمانگی نی۔ تو مہربانی بکن۔ تو دودا من دستا بدے۔ یا اللہ، تو وت کارے بکن۔ ناکو باران چون بکنے؟ بابا، گوہرام شنک زیر چوٹکے کنری۔ آئی گیشینہ مشکل ایں۔ تو گیشینے مان گیشی، تو گیشینے مان گیشی۔ یہ ڈولی می گوٹا داتا۔ با ما شما یک راہ در گیجے۔ تو تیلپون گوانکوے بکن۔ بلکہ تی ہبر گری کئیتے۔ تی ہبر بہتری گی، تو ناکوئی ئے۔ تو گوانکا زوتر کئے۔ من دم برتا حقیقت چرائی۔ آ ہما زمانگا چہ منی گٹا لونجانے۔ من سوج نصیحت منی جنندا دم برتا۔ من ہنی کم سوج نصیحت بند کتا آئی۔ اور منی بلوٹانے داں سیری لاٹی جنو من ترا گوا۔ بہتریں کہ تو آئی برات ئے، آرام سرا آئی گونا گپ جا، دوستی سرا، بلکہ تی ہبرا گریتے شرتر کئیتے۔ یک ماتی بگوشی، یا تی خانم بگوشی، یا کہ آئی وتی خانم جنین ٹیلپون بجا۔ من نوشوں، ولی مرواردی نورسی کسی گوشوں پہ آئی گوانک کن کہ بیایت۔ اور ہنچو کہ تو گوشے بہتریں ہم ڈول کنی ہو۔ باقی تو وت زانے من چے بکناں۔ ہنچش۔ اللہ میار۔ واجہ، سلام علیک۔ سلام علیک واجہ، یا اللہ۔ یا اللہ۔ واجہ، دادا، زنجہ، جوڑے واجہ، دادا۔ یا اللہ، واجہ، زنجہ، حالت خوبے، زنجہ، جوڑے، دادا، برابر ہے۔ جوان ہے، خوب جوڑے۔ سلام کمال۔ وعلیکم سلام، یا اللہ، واجہ، جوڑے، دادا، سلام، زرنگ برابر ہے۔ جوڑے، سلامت۔ سلامت بے واجہ، سالم، سلامت بے۔ او شما کہ واجہاں برادراں، کارے، بارے، چیزے، بفرما، ما چشم حاضریں برای شما۔ خب واجہ، یہ مئے براسان گو شما کار ہستیں۔ سنگتان خدمت ہیں، ما واجہ شما ملک پہ کار یاد کے، باری ہم خدمت ہیں۔ واجہ پہ کار یاد کے۔ انشاءاللہ ما پہ بار یاد کے داں شمی کشا۔ ہاو۔ حقیقت چت بگوشم کہ دیگه پہ کار و بار دیگه۔ ہاں۔ حقیقت چی گیں کہ بار مار آمادہ ہیں، برابر ہیں، ہنچ معطل ہے، معطل نبی۔ بار جنی حرکت کنی انشاءاللہ۔ زانو واجہ، کار ادا مچ، بار ہم مچ۔ ما ہمی واسطہ آتکگیں۔ بلے شما مار بیلی کہ ما ای واجہ کہ مار رسینتے رخصتی بکنیں۔ واجہ، یہ مئے شمئے سنگت انت، شش دوری ملک آتگ، شن زبر زبریں باری دئیے، و شن ضمانت من وت ہر چیز لوٹے، شن الکاپ بسرا بار دئیے، شن سارا داری دئے، و شما اگہ ہر چونی کاری شما رو مشکل پیش ہے، پہ من زنگ جنی، من وتر رسینی۔ خوبه؟ وش، وش۔ زنگ جنی پہ شما واجہ۔ منتوار۔ پہل کند۔ پہل واجہ، پہل واجہ، پہل واجہ۔ واجہ، وش۔ وش، وش، واجہ، منتوار ندروں۔ واجہ، گوشوں باز زمین، نام ہدا، تو نام ہدا۔ بازی ہم مردمی کارا ہیں۔ کاروبار دے چونه کار؟ کاروبار موچے۔ کاروبار تبرے۔ نه، من جوست نه، نه، نه۔ واجہ، 500 کیلو قیمت فرق کن، 5 تن، 10 تن، 20 تن۔ تی ماشین چی؟ تریلی، تکیں، خاوریں، چی؟ نه، بچا حاجی۔ چاری ماشاءاللہ چونی واشیں گورجی برابر، سوری، چاری ماشاءاللہ، اوہو۔ واشیں گورجی آمادہ کتا برابر، شان سر ہتگا۔ اگر شمی دل دگر لوٹی، من رو کارگران گوشم، شما گورجی آمادہ کنم، شمی گورجی برابر کنم۔ چاری ماشاءاللہ۔ اشتاپ ہیں اور گورجی ہستے، مزنی ٹائنٹی بیا چاری دوست بھی ترے۔ نه، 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 نه۔ یہ من نوکو باغ ہستے، گورجی ہستے، گلخانه‌ای۔ لایک گورجانی صادرات کنه پہ اسکاتلند، اروپا۔ واجہ، اگر ترا موز لازم ہے، طالبی لازم ہے، مئے کرا درست چیز ہستیں، دست خالی نہ رہے، درم مئے کرا ہستیں، آمادہ ہیں۔ بچہ کار۔ بلے، یہ گورجی اگر درست نہ بیا، یہ بری ڈگارا، رند نہارا بورد، شما بورد، سواہی ما ہوریا موچیا کن دیگه، گورجا شہری نا تمیزا بار کنه، جنه زیر برو۔ انشاءالله پدا برن چوکو مهمانم زیر برن رو شام نهار ده پدا۔ شر انشاءالله۔ برن رو۔ ها، سو محله۔ ماشاءالله۔ گوانکی جتہ بہ تو؟ نہ، آئی گوانکو بند انت۔ الم شارجی نیست۔ ہنو گڑا پرچہ پریشانی؟ منی دلگرانی ایشی انت کہ باریں آئی اودے چونی بوت، کاری رسیت، نہ رسیت۔ باریں اے شپاں کجا روت واپسے ہاں؟ من زانوں کہ آئی اودے ہچ کس ہنجاہ نیاریت۔ ہنی ہم کہ الم شدیگ انت۔ شر انت، بلی ہنچو شر انت۔ تانکہ وتا جاہ بیاریت۔ ہر بوس دگران چوکاں بزیریت، بروت انت بیاکلیں شمبل۔ منی پت، آئی چو مگوش۔ واجہ شمبل، منی کرا گورجا ہستیں، باندا بیا منی گواگا موداں، اگہ یک تنے تا 10 تنے پکار بی، من ترا دیاں انشاءاللہ گورجا۔ ہاں، ماشاءاللہ، شر گوشی۔ گورجے مورجان زوریں انشاءاللہ۔ ہاں، ما در خدمت ایں۔ بفرمائیت۔ شمبل، شما گورجے زیرے کہ نہ دگہ چیاں زیرے؟ مارا موز ہستیں، کیٹگ ہستیں، پپیاں ہستیں، خربوزہ درختی گوشاں، و ملون و تیجگ و کیٹگ ہستیں، اندوانہ زیرے شما دگہ چیاں نہ؟ واجہ کی زیریں۔ ہاں۔ شر گوشی۔ شری موزہ۔ زیریں انشاءاللہ۔ انشاءاللہ۔ فرمائیت۔ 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 واجہ شمبل، ما سهم لازم، سهم تئی کرا نیست؟ فرما واجہ۔ سهم، واجہ چوشیں کہ سهم دیگہ شمبل او ملکا انچو ٹوہیں کار کتہ، باشگاہی بستہ، سالون بستہ، پہ یہ سهم شمبل درہت نہ شما گوشی؟ شمبل جان، پہ کار خیر بہ شمبل، انو یہتہ ای ملک انشاءاللہ آباد بی ملک۔ نہ واجہ شمبل جان، ما ای کارا کن پہ ما۔ بوری، بوری۔ بورے، بورے، بورے۔ نہ ورے۔ نہ، من ورگی، ما ہم بورے، ما ہم ورے، بورے، بورے، انشاءاللہ۔ برادرم بورے۔ اے زان سریں دودا و مزار بچاں چون ورن۔ شان گلام ہم لاپ۔ بچہ شان مار سیٹے زانن۔ شان اینچو شام و ترونچا ورگ اڈ کرتگ، سیٹ شمبل باند درست زمینانی گورجان زوریت۔ آن نزانہ مار کراہ ور نیست۔ اے، من گوشم، من ور راستی بگوشم بہتره۔ اے خدا، چی بکنم؟ منتوار۔ اے دودا کہ کار کہ ہر وقت منی سرا جہر کن۔ بلے چے بکتے؟ چے بکتے؟ چے بگوشتے؟ چے بگوشتے کہ پچے نیاتا؟ چه کاری ضرورت ہے؟ چه کاری ضرورت ہے آئی گند نند سیریں؟ بلے آئیش درکتا گو شامبل، گو مزار کشتا۔ اے چی گپے؟ چی چوکے نے سرپد نبی؟ آرام بگر، کاری پہ واشی گوست شد۔ واشت؟ تئی ہیال پہ واشی گوست؟ تو زانے من ہن میران چون پکر ہیال نکن؟ تو دوشی گپان سرپد نبوتے؟ دو تن چگان تا؟ صد رندا من تر گوی چوکی دست جا بند کہ تو ہبر گوش نکنی۔ ہنی دیر نہیں دست جا بند کنی کہ دیگہ ملک پہ کارا مروتی۔ ایشی نیمون کن۔ زانے پہ کارا شتا کہ مطلب اش بی کہ دیوان چہ بتجی۔ پادی لوگ مکبی، پادی نہ پادان گوڈا۔ نزان والا، ہر چی مار راحت۔ ہر چی پہ قسمت۔ اگہ قسمت جتا گو میران سانگ بندی بیتے۔ اگہ ہم نجتا گو قسمت جنگ نبیتے۔ ہانی کہ درگا بوتگا، زاناں کہ قسمت ہے۔ اگہ تو تئی چک قسمت تاب مدے۔ بل آئی بیت، زوتے کہ پرداچان بری تو، موری دست دے۔ گلزاک، یا کہ ترا اگہ عزت داں، تر دیوان تا جوڑ سکاں، تر حق نہیں ہر ہبر دے بدر بی بکشے۔ تر چی ضرورت ہے درس دانشگاہ ہے؟ میران خدا خوب داتا۔ پما درس واری۔ شما منا جست کت، منا وتی گپاں جت۔ زانا آ جستاں چہ من نہ اتاں؟ آ جستاں تئی ماتیگ اتاں، نہ تئی۔ اگہ تئی مات بلوٹیت، قسمت ٹگل داں۔ من تو چی ایں؟ گڑا شما منا پیسر بگوشتیں چی جواب بدیاں؟ پچی چہ من جست بی وہدی من نتونوں وتی گپا بجنوں؟ شما من گنوک کنی۔ شما اگر منو گنوک نکو، تو، تئی مات، تئی برات، شما من گنوک کنی۔ آرام گر، چونے ترا؟ زان گلتا گپ چون انت؟ شریں گپ تو۔ پہ دل تو شر اتاں، ہو۔ شریں گپ جت۔ تو شر گپ جنگ ئے۔ اے تئی چوک ئے۔ باندا، نہ، ہنی، زنگ جنے۔ باندا تئی چوک ادا ببی۔ اگر شما ہچ کدام ہیر نہ۔ شر، تو نوک آرام گر۔ بابس ندروں، چون انت ہاں؟ ہاں، زانتوں، تئی پت دے نہ، تو پہ می واب نہ کپتگے۔ تئی پت رپتہ پہ ما شما، پہ کاکشاہی، پہ درستیناں کار کن، زر دیم دن۔ تئی پت رپتہ پہ تو چی شوکیں پوچوکگی کوشک، چی شریں چیزوک من ترا شوک بکنوں۔ ندرت بان بوپس، لو کن۔ او لا لا لا، لا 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 لا۔ چی؟ تلا؟ اگہ من گپے نہ جنوں، چیزے نہ گوشوں، بس پہ ہاتر چی من گوشوں؟ دل نگرانی، پریشانی، دگہ حالی ہبری چیزی پیم مہ بیت۔ تلا، اگہ تئی پت دنیای تلاہاں پہ من بیاری، من درستیں تلاہاں بہای کناں۔ آئی واہگان پورہ کنوں، دلجم با۔ کول تئی پت، اگہ تو گپے نہ جنے، بل تمام ہبرانی دنیا تو سہیگ ئے۔ پچی کہ درستیں گپان و ہبران چہ انٹرنیٹ وانت و زانتش۔ بلے آئی ہچ چوشیں کارگری نہ کتہ۔ من نزاناں چون بیت۔ خدا جان تو وت مدد کن۔ اللہ جان تو وت سہیگ ئے، چہ دل شمبل ہمہ زانئے۔ اگاں اینکہ سر سر جن، بس پہ ہاتر شی انت کہ شر ببیت و شریں کار بکن۔ بس ندرو، لو کن۔ لا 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 لا۔ اللہ اللہ۔ اطلاعیه: شهرداری زاهدان در نظر دارد از طریق سامانهٔ تدارکات الکترونیکی دولت نسبت به فروش 58 قطعه از اراضی واقع در بولوار شهید فاضلی شهر زاهدان با کاربری تجاری به صورت مزایده و ثبت نام در سایت اقدام نماید. جهت ثبت نام و کسب اطلاعات بیشتر به نشانی setadiran.ir مراجعه نمایید. مهلت دریافت اسناد شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. بیا گامبی، ادا بوشت. انو بیا و جمع کنی. انو بیا چارگان کی گوشت کنتے؟ من گو بل راستی گوشیں، بل راستی گوشیں، شما گو نہ۔ انو شان بچار چنکہ گورجے شتہ۔ انو آن زانن پہ شمی دل کہ ما پہ کارگری آتکگین چو پستگین تا 100 سال۔ شان بزانتین شان چوش نکو۔ بچار چنکہ تحویلش گے مارا۔ یا خدا۔ چنکہ گورجے شتہ۔ تو شر ردے لوٹ بگر من دل سارت بیتے۔ پچا؟ پچا من رد لوٹ بگی؟ پرچی ترا؟ اڑے شوم 16 چار کتاب دوشت چی گوا؟ ترین چند رند ما شما رکینو، ہاں؟ کجا بیت؟ تو ما رکین تنی ما چی گوری وت سرا بجنیں؟ بچہ، منی آسمانی حراب مکن۔ ما شما جواب چیس نکو۔ من کو پاد بیا برے۔ شما و شولگ نتون بتے چی من چکار؟ من میار چی، ہاں؟ تا بس مدام ہمشہ زانے آسمانی حراب مکن، آسمانی حراب کن۔ بچہ، او متر شی سر گوشوں۔ آنی تو پت سرا زنگ بجن، شی سرا بگا، ما سیر آروس نکنو، ما ناکو زامت نبو، نوان میں زامت نبی۔ سیر بی سیر ہلاس۔ شمبل شی چی؟ شی کہ تو پچی آرتا ایدا؟ بچہ ڈامپ، گنوک، تو چی گوشے؟ چپ! ہنو چه وحدی گپانے؟ تو زانے، دادا جان چیے؟ من گو کہ زنگ بجن تئی پت سرا ہمے سیر آروس زر مر کن راہ بدنتے۔ گورجہ مورجہ زیرے۔ چپ مزار۔ بچن چی گپان شما چہ جنے؟ بلی رہتری چی گپانه۔ ہنو بچہ من پریشانوں کہ ما شما راستی بگوشیں، ای بندہ خدایان چون بن؟ شان زانہ ما شما بازی داتگن۔ منی درستیں پریشانی شیگیں کہ یا خدا شی چونکا بگوشن راستیه کہ ما پہ کار آتکگیں۔ اگہ بزانن یا ما شمار جنن یا برن پاسگاہ یک وڑی بیتیں۔ چی؟ مارا جنن؟ ہاں؟ مگہ ملک ویل کہ بیا مارا بجنن؟ چی گوشے تو شمبل، تو من جان نیار، بل پہ چی بجنن؟ ما چی کتہ مارا بجنن؟ بیا واجہ، ٹیر رب چون۔ ما ہچی نکرتہ۔ چمان پچ کہ تو بچا۔ ای ہزار گرجہ ای زمین شانش پہ کئے چتہ؟ پہ ما شما۔ شان گوشن بلکہ ما شما سیٹیں۔ تو نزانہ؟ ہنو سیٹی گاڑی یے تو گرجان درستان بار کن بار تو مارا زر دنتے۔ شا چی زانہ کہ ما شما ری شہداری کلینچی موتور دی تئی دیارتہ؟ شا چی زانہ کہ ما شما را زر نی کہ بریں پیرزآباد؟ یا سریں بہ پاسگاہیں یا بی آبروئی یا ہمد نہ جنہ۔ شما بچارے۔ پاسگاہیں برا؟ من پتو گوان کن کناں؟ او، اڑے من نزاناں چی بکنیں۔ اڑے منا چی گے نا؟ من دیم شد روگ لوٹی نا؟ شموش تو این گرے۔ من ٹوٹل جنو ہمو شما پریشان مبی حساب۔ بیا واجہ۔ باید انت تو برو دیم شود۔ باید انت پریشان ببی مردم۔ بیا واجہ، مرد دیم شودگے۔ دیتے متر چی گو؟ ہر کس بابا دلاپ بیتے، لاپ کار کنگے لگی میچن گری۔ بلی، تر چه کار آئیگے؟ ہنو چی بکنے؟ آ چون بو واجہ؟ ہنو آئیں واجہ۔ ہیرے۔ بریں دیگہ۔ ای دودا ما شما مت چی شہر ہیں؟ ای دودا بتا چی شہر ترے؟ بلے ہنی نگیشی شی تا دیم شودا۔ ہمشی دیگہ، مئی دیوان گرگ بوت و گپان جنگ بوتم۔ بلے بے دودا۔ نزانم منی پچو گرم گپتد۔ ہنچو کزت۔ پچے؟ نہ کہ دودا وت شمبل رپتہ، گوشتی من یان سروادہ ناکو بارام، ہنی من نزانم آتکہ یا نہ۔ ہاں، یه تمه دا بوته۔ تو کینو باز کج دوختی، بده من۔ اے نه، بذار خودم درستش کنم. بالاخره که باید یاد بگیرم. آره. اسمش چی بود؟ کش و جوک؟ آره، کش و جوک. اسمشو که یاد گرفتی، از دوختشه، دوختو باید یاد بگیری. به توانایی‌های من شک نکن. من تا الان پنج تا دوخت یاد گرفتم. این میشه ششمیش. اونم به واسطهٔ شما و بی‌بی‌هاتون. می‌خوای اسماشونم بگم؟ واقعاً؟ آفرین، بگو ببینم. دوتلی، چارتلی، فنوچی دوچ، پلیوار، چپی دوچ. وا وا مریم، ترا چه حبی هست په بلوچی دوچ. شاباش ترا. آره، علاقه دارم. برای مادرم هم یه دست دوختم فرستادم. کلی خوشش میاد. هر جا میره تنش می‌کنه. انقدر دوستش داره. و لابد کلی تعریف از شما، ها؟ ای کاش تعریف می‌کرد. همش میگه باور نمی‌کنم تو اینو دوختی، از بسی که صاف و یک دسته. انقدر حرصم می‌گیره، میگه یا بی‌بی خاتون دوخته یا بی‌بی خاتون کمکت کرده. خب حق داره، دوختای بلوچی هم دقت زیادی می‌خواد، هم وقت زیادی می‌بره. البته به همین مقدار دقت و سختش کار دست و شیک و قشنگیه. آره، چند وقت پیش منم رفته بودم یه سر خونه دخترعموم که تهران زندگی می‌کرد. منو بردن یه نمایشگاه لباس که لباس بگیرن. اونجا انقدر مردم خیره شدن به لباسای تن من، خب بلوچی تنم بود، کلی پرس‌وجو، عکس که اینا رو از کجا گرفتی و چه جوری و اینا. انقدر حسرت خوردم که مردم انقدر لباس بلوچی دوست دارن و لباس بلوچی نبود که بخرن. تازگی خیلی دارن این کارو می‌کنن. عکس نمایشگاه برگزار شده توی فضای مجازی هست، مگه عکس‌ها رو ندیدی تو؟ چرا؟ ولی نمایشگاه یه چیز مقطعیه. کاش حداقل یه فروشگاه دائمی می‌بود که هم برای مردم جنبه درآمد داشت، هم کارآفرینی. کاملاً درسته. فکرشو بکنین اگه آقا شنبل این جریان بدونه، فردا میره سراغش. ہاں شمبل، چی بی؟ شما پاکیں گورجا چتگاں۔ پدا ہم گوشی برگ و نبرگ یکے۔ ہاں؟ اگہ شما مبرت پاکیں گورجا پوسانت۔ ما اشتو بکنیں، ہاں؟ یہ پاکیں شیر تو مئے سرا چگل داتگاں۔ واجہ سیٹھ شمبلیں۔ جنان دیا کہ تو ہم من کلاگ زیرے۔ انو چی بکنے؟ مزار۔ من گوشوں تا انو ہم اشمی جرم و جریمہ بازیں، بلے ہنی راستی مگوشیں، بلکہ رکتیں۔ من گوشوں راستی بگوشیں۔ تو چی گوشے؟ من؟ تو زانے، من گوشوں منی حالا من پیسرا بروں دیم شودی، منی عقل کم کہ واش واش کار نہ کنه، چو بلکہ واشتے تو پیگری چیزے بکنوں، ہاں؟ مزار، ہمشی کہ من گوشوں، راستی باید انت بگوشوں، ہاں، بگوشیں ما پہ کارگری آتکگیں۔ راستی گوشوں۔ کجا؟ سلام۔ واجہ شما باز دل سیاہ ہے۔ ہاں۔ باز دل سیاہ کتہ ما شما را۔ واجہ شمبل، قدم بر چشم۔ شما چی ما چشما چیر دے۔ سلامت بے، سالم بے۔ قبول، قابل ارزش هستین۔ با براتون با شما۔ بلے حق من گو شما و ای کارگران شمئی، واجہ رند، واجہ شہجان، می براتان، یک گپے بجنوں حق۔ بفرما، شمبل جو۔ اجازت۔ اجازت، بفرما۔ واجہان دلگوش۔ واجہان یک دمانے گوش کنے تو بچارے من گپے ہا۔ آہن تچک تچکیں گپے واجہ۔ شی کہ من پیسر چہ شی کہ شمار ریش و پونز بکنوں و شمی دستان بچوکوں پہ ہمی ہزمتان و اعتباری کہ شما مار کرتہ، من واجہ منتواروں چہ درست۔ شگی بابت ہم بگوشوں، بچا خداوند گوشتہ کہ من ہما بندہ گیشتر دوستے کہ توبہ کار بی۔ و منی حیالا آ کسی کہ زوتر ہم توبہ کو، خداوند گیشتری ہم دوست بی۔ واہ واہ سیٹھ شمبل، حقے گپ ہیں۔ ہمی واسطہ حق انت من لہتی گپ شما را بگوشم، پچی کہ من ہچبر نلوٹوں کہ دروگ بندوں۔ و شما ہم زانے کسی کہ دروگ نبست دشمن خدا۔ ہمی واسطہ من نلوٹوں دگہ دروگ بندوں۔ ہما راستین و تچکین گپا لوٹوں بگوشوں۔ شما ہم وت زانے انسان، انسان یعنی خطاکار، خطا ہم کن۔ صد بری یک بری رد ہم وارتیں، بلکہ حقیں گپی نجت، دگہ گپی جت۔ بلے ای گپ حقین۔ ای گپ ہنی لوٹوں بگوشوں، ہما تچکین و حقین گپ۔ لوٹوں شما را بگوشوں کہ من کئے اوں و چی واسطہ دے اہتگوں۔ بچا من حقیقت سیٹھ صاحب، او سیٹھ صاحب۔ ہاں۔ شمبل جان ندروں بچا منا۔ شمبل، بیا یه دمانی۔ ہمشی ہمدمان راستین گپ جنه نیلی۔ چی گوشی؟ پہل کنی۔ واجہ بچار، ہاں۔ یہ ہبر ہسا مکن۔ ہاں۔ بچہ یکیں زمانگا برات پہ براتا اعتبار کت نکن۔ بلے صحیح۔ شمبل شما بگوشے کہ گرجہ بلے ہم دگہ رن۔ شما برو وتی زر مرکان زیرے بیائے۔ چو بہتریں نا، بلے، وشتریں۔ زران جمع کنے گرجون باز جمع۔ ہاں، شاباش۔ ہاں۔ انچش کوئی کنے نا؟ ہاں، ہاں۔ صحیح۔ ہنی شون گو نا۔ ہاں۔ خب گلتاک تو نگوشتے رندا گپ گند و نند و نشانی برگ و سیر موقع معلوم بود یا نه؟ گند و نند نگرفتم. نند که می‌شه نشستن، بشین. گند و نند یعنی بشین پاشو. تو بلوچی بسکے یا قسمت. گند و نند یعنی مراسم خواستگاری. جدی؟ خب، داشتی می‌گفتی. جواب مثبت دادی؟ گلتاک که نه، ولی ظاهراً باباش حتماً جواب بله رو گفته. وا، چه دختر لوسی هستی تو. زحمت بله گفتن به خواستگارت هم به بابات دادی. دختر، تو فردا قراره زندگی کنی. منی ناکو شانی جیت شیئے کہ وتی چوکے سیر بہ بی. منی پتان لوٹی ہر دو سیر یک بر و یک جای ببن. چو بر تو مارش ہچ جست نکرت و ہانش ہم دا. من اگہ بلوٹوں گپی بجنوں، باید گپی بی کہ آیانی دلے واہگ بی. تو چون، تو راضیگے؟ تر وتی ناکوزات دوستے؟ مروارید، مئی گپ ہنو چہ دوست داشتن گوستہ. چون کہ شان گلایشان دوست بئیگ و نبئیگ جست کہ اولی جست ات شموشگ بوتہ. شمبل، درو چیزوں برابر کن. ہچ پریشان مبہ ندر. بہکین چیز برابر بوت. شی چیه؟ شی کئے انت دگہ؟ ای ماشین چیه؟ قصہ چیه؟ شی؟ راست گوشو چی؟ ندرو، این ماشین من اود زورته یارته ادا. شی کہ خدا رسید پہ ماش من ندرو. شی یک بار گرجه لوٹی زری ہم دست انت دگہ. ہاں، ما شما بل بات بچارن چہ یک تون گیشتر مبہ، اگہ نہ بدبخت بیں، پچے کہ واجہ یک تون گیشتر نہ لوٹی. بچہ شیا پدا ٹگی بی، پدا آسی روک بی، ای مردمان پدا ما شما رسوا بندی ہم. نبی ٹگی شمبل، تر کاری کاران نی، نہ یک تون زوری شی؟ ہاں، زوری. بچہ یہ چیز تر بگوشو. بلک تر جوست کو ای گورجیان کئیگن بگو مشمئیگن. پچی کہ من گوشتہ ای درستین ڈگار مش. واجہ، شما گورجا کجا؟ یا اللہ، واجہ سید جان، واجہ سید، ای واجہ سیٹھ صاحب مئی مستریں، واجہ شمبل، شی ہم سید شمبل جان، ای واجہ یہتہ پہ گورجے زورگ، زر ہم گو. من گو اچا کہ یہ دگہ گریبیان بازی بدینتی و زرانی پچ بگرنتی و اشین گورجی مدین، ما شما وتی گورجے دیں. ما و ہم دو دیستہ سید مردمانش ہنچو بازی داتہ. مروچان ٹگ سک بازیں. الحمدللہ، ما حرامی نہ وارتہ و نہ وریں. گڑا شما اجلے کنے کہ مارا سک زیتے، سک شوقا، بیای گورجان لڈے ما شما رہیں. نادر بدی ہبراں. شمبل جان، کارگران بگو مکی گورجان بلڈ سید جانی. گورجان بلڈ زو. بچہ تو چی کنگے؟ من حیرانم، من ہنی گلاشتون راستی ودی مردمان بگوشم، تو پدا جنہ حرابی بکنه. راستی بگوشه، گڑا کٹے گی ندرون. ندرون پتو. اگه شی ادا میاتی، ما شما چون که تو ادا براکے؟ ہاں؟ شی اگه برو ما شما چون کنی؟ ما شما راکت کنی نه؟ شی ہم ہست. تو نهش کتگی. تو شی ہنو اچندک رابطے چون بیتے؟ اچ دا گورجیان لڈا مشما وت ہمشی سوار بے، کم ملو دیمتر ما شما چہ ماشین ایر کپیں، رم پیرزآبادی واجہ وت گورجیان زوری و رو. زران ہم دا دشانه دیگه. ماشاءالله، ماشاءالله، بارک. میزا، میزا، آیان کنه. لڈتے، شیا پدا ما لڈانی سرا. بارک کنه، ہاں؟ آو. شما منی حیال غیر چہ ای گورجیان کہ در ردیپاں، پہ گورجیان زمینیشان لوٹن بار کنن. تو ود بچا چین کسان دوکان، ود بچا چین کسان دوکان، ود بچا چین کرن. غیر چشان آیان یاره؟ ہان دگہ چا پہ چند چو گلاشن بیده. پیروک جان، ہاں۔ ہمیں چون صندوق ماشین توک بکنه، میں یکی تون گیشته انشاءاللہ۔ بس ہمشا۔ با احتیاط داره۔ مارا قبول نہیں واجہ کار۔ یہ گورجے ما پہک آماده کتا، یہ گورجے پہک آماده کتا ما بخاطر شما۔ ہن شما یک تون کے زوری؟ اور ما چطور کناں واجہ؟ میں شما بچا اولی بره۔ من ہر جا کہ اولی بر نرشتگوں، ما دیگه ہنچو یک تن زورت۔ کموکا زورت۔ گیشتر نه۔ نه۔ بل ما شما گو یک دیگه کار کنین، رند ما یاین 2 تن، 3 تن، 4 تن، گیشتر 10 تن۔ اجازه داته و ترا پول هیچ نه، مشکل نه، وتی بارا بار کن بری بخاطر پول وتی بارا ایر مکن، بری بهای کن، بار کن، بارا بار کن، هیچ مشکل نه۔ بچار واجه، من یک عادته که من سک راضی گون چه وتی عادتا۔ شین که بی زر من بار زورت نکن۔ هیچ بابا۔ بار جنه، معطل نکن، یالا بار جنه، شما را اجازه تن۔ هر کس می ماشین داری بار جنه۔ چه 1 تن چه 2 تن۔ پولا که دا خدا دی شمبلا۔ انشالله به پولا منی کارگر مترسه هیچ۔ خدا داد دی شمبلا۔ یه چیزی که کماش تر داتا شمئیگیں، شما را مبارک با۔ آئی که زبان کتا شمئیگیں۔ جوانا بیای، ٹیرا بیای، واجان بار آماد کنی، گرجه بار آماد کنی، ماشین بار جنی، بر رام سلامت۔ الله باهوٹی۔ برین قربانو۔ بابا نادری پشمی سر۔ نادری پشمی سر، برین قربانو۔ تو گوشه تی ناکوزه تر پوانه گو کار نیلی؟ آیان گوشن ناهان سرکاریں، زندگی شریں، چه حاجتی جنی سرکار برو چوشیں کار بکن۔ تا هنی هم من گو همدیگه هچ گپ نجته که من شری سرا سرپدی بکنم که درس و دانشگاه دراین واهگی که هم زندگی آدم شرتر بی، هم مردم حال وش بی۔ ها، من حیاله که دودای گپا همه تی گپانه که ای دیوان و گند نند چه سر و رد دات و نشت وتی چیر دا، پچه که دل تبی نهه۔ پدا اے دودا پہ سیرے کنگ ہرد نہ انت۔ ہنی حق انت کہ درس وانت، خدمت برات۔ نزانوں شن چونیں کار۔ ببخشید ها، ولی با اینکه شما ازدواج هم می‌کنین، ولی نمی‌دونم چرا با خانواده‌هاتون نمی‌تونین راجع به آینده و درس خوندنتون مشورت کنین۔ بانک بچار، تئی بہت کپتہ، برو اے گپانا گوں منی ناکو منی پت بجن۔ بخت کپتہ چیه؟ من جدی دارم حرف می‌زنم. اگه نتونین با پدر مادرتون مشورت کنین، پس با کی می‌خوان راجع به مسائل خصوصیتون صحبت کنین؟ ما اغلب به دستگوهارمون میگیم. دست چی چی؟ دستگوهار؟ یعنی دو تا دوست صمیمی مثل من و تو که مثل خواهر به هم نزدیکن. یه دوست صمیمی تا یه جایی می‌تونه نظر بده و بشنوه. الان من دستگوهار تو، تو مسائل خانوادگی، دوست داشتنت، نداشتنت، درس خوندنت، نخوندنت، گلتاک، چی می‌تونم بگم یا چه نظری می‌تونم بدم؟ عملاً هیچی. مریم جان، تو اینطور آگاهی مکن. تو اگه راست بگی، برو همینا به ناکو گوهرام بگو، ببینم می‌تونی بهش بگی یا نه. وا، این چه حرفیه؟ خودش باید بره بگه. پس تو چطور دستگوهاری هستی که نمی‌تونی از حق ما دفاع کنی؟ باید خودت شجاعت داشته باشی و به فکر آیندت باشی و بگی. دستگوهارم یه اختیاراتی داره دیگه. می‌خواین یه چیزی واسه‌تون بگم؟ ها، باره. ببینین، یه بزرگی میگه اغلب خانم‌ها همیشه منتظرن که یه آدم ثروتمند و قدرتمند بیاد و خوشبختشون کنه و این انتظار ممکنه سالها طول بکشه. حالا اگه خودشون فکر می‌کردن، می‌تونستن توی این مدت هم قدرتمند بشن، هم ثروتمند. هزاران مردم برای ازدواج با اونا سر و دست می‌شکستن. وا وا. بابا مریم، راست می‌گی. شاباش داره مریم جان. تاجا کجا کو؟ من بارم سین دیم، ماشین دیم دا، بار کا دیم دا۔ تاجا بگا من سلامن برسان۔ بگا پیسر من ترا بار دادن تا پول مارا پہ چرو چرو پہ کم کم دادن، ما ترا بار دگر نہ دیں۔ ما وتی بار بگو نہ، ما بار دات بگا۔ تاجا من چیے بشوں؟ وتی بار دات، شریں قیمتی می بار زورتا۔ وتی بار دات بگا۔ بار کیا دادگا؟ ہاں، شامبل۔ شامبل سرینی دیا۔ شامبل ہمیں ملکی مردمے، پیروز آباد نشتا، می سنگت یارتا گو ما معرفی کدا، او ما پیسر نہ دہن دے، بارم دے شامبل۔ شہر نما شده، باشه۔ باشه، باشه۔